نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، سیرت ءِ موضوع ترتیب ءَ گوما بیان بوگ ءَ انت۔ گوستگیں جمعہ غزوہ بدر ءِ بابت ءَ من بیان کتگ ءَ، مرچی غزوہ احد ءِ بابت ءَ بیان بی۔ تو سیرت ءِ موضوع مرچی ہبدہمی قسط ایں۔ مرچیگی مئے شمئے موضوع غزوہ احد ءِ بابت ءَ ایں۔ 3 ہجری بو، یعنی کہ واجہ ہجرت کو مدینہ ات، 3 سال ءَ چہ بعد اے جنگ بو۔ 3 ہجری ءَ بو، شوال ماہ بو۔ شوال ماہ بوت، کافراں چارے غزوہ بدر ءِ توکا ما شکست وا، مئے مردم جنگ بوتاں، گرفتار ہم بوتاں، چیزی چوک، چیزی برا، چیزی پت جنگ بوتاں۔ تو ابو سفیان ءَ سوگند وارت و لستے مشرکین ءَ سوگند وارت، آ وھد تک ما وتی جنینانی کرا نہ رواں جب تک کہ ما وتی بیرا نہ گریں۔ کفر ءَ را بچار، وتی مذہب ءِ توکا چچو پکا ایں۔ مسلمان ءَ را بچار، وتی مذہب ءِ توکا چچو کچا ایں۔ وتی جندے پیشوانی، علمانی، مخالفیانی خلاف ءَ گپ جن۔ تو آ بلائیں تیاری کو، 3000 لشکر تیار کت، گوں جنگی ساز و ساماناں گوں، زراں گوں، ورگ ءِ واسطہ اشتر، ساماناں کہ ہمے لوڈ کنگ ءِ واسطہ اشتر گوں، دگہ 1000 اشتر الگ گوں۔ جنی آدم ہم گون پیداکاں، پشتا ڈول جنان و کوکار کنان پیداکاں، ناچ کنان پیداکاں۔ معلوم بو ہر وھدا کفر ءِ پشتا جنین باں۔ مرچی ہم NGOs ہر ملک و علاقہ ءِ توکا ترگا انت تاکہ مسلمان ہما کجا رنگ بے حیا بکیں، مسلمانانی چکانا، زالانا، جنینانا لوگا چے بکشیں، بازار والا جوڑ بکنیں۔ مرچی NGOs ہر اسکول و علاقہ ءِ توکا تریت، شمارا تعمیراتی کار ءِ ضرورت ایں، اوشی آؤ، آہاں بندی داں، پدا اوشی ما یک پروگرامی داریں تاکہ جنین مردیں بلے ہور باں، آنی خرچہ ہم وداں۔ پشت کپتگیں قوم بلوچ ءَ، مرچی ہمے بلوچ ءِ گوما ہم سازش بوگا ایں، جنی آدم بلوچ قوم ءِ مات و گوار ہم کشگ بوگا، ناچ پرمائینگ بوگا ایں۔ دو روچ ءَ ساری ایدی تربت ءَ اودا BRC اسکول کناں، اودا باقاعدہ جنی آدم اسٹینڈ ءِ سرا ناچ کتگ۔ ویڈیو، فوٹو وغیرہ درا میڈیا ءَ لانا۔ چیریں ہبر نیاں۔ NGOs رو اسکولاں توکا تعمیراتی کار فرمانی اور اے وڑی پروگرام داری خرچہ وداں۔ تاکہ بلوچ قوم گمراہ بہ بی، بے حیا بہ بی، چونکہ باقی قومانی وڑا۔ تو منی واجہ دوست و براتاں، کفر ءِ ہمراہ میں جنین گوننگو۔ حضرت عباس کہ واجہ ناکوا، واجہ را خط لکھ کے دیم the, قاصدی ءَ را داتی، خطا بر برو واجہ بدے، ہمینچو جلدی شت کنے برو۔ آ سے روچ توکا اتک سر بو مدینہ۔ حضرت عباس ءِ خط واجہ رسیت، شی کافرانی بلائیں لشکر پیداکیں، اچو تیاری ءَ گوں شمے سر حملہ ءِ واسطہ پیداکیں۔ اللہ ءِ نبی ءَ معلوم بوت، واجہ صحابہ کرام جمع کت، مشورہ گرگا لگت۔ واجہ وابے ہم دیستگا، واجہ وابے توکا گندگا یک گوکے ذبح بوگا ایں۔ اور جنگ بوگا، منی ہمیچو من جنگ کو، منی تلوار سرک پروشت۔ واجہ زانت کہ جنگ توکا منی چیزی ہمراہ شہید ہم بی۔ تو واجہ مشورہ کو، مشرکین پیداکاں، ما شما مدینہ چہ ڈن رویں جنگ کنیں یا مدینہ تہا ببیں جنگ بکنیں؟ تو صحابہ کرام نوجوان آنی ہون گرما، آنی توکا دین جذبہ و شوق استا کہ ما اللہ خاطرا قربان ببیں، گوشی یا رسول اللہ ڈنا جنگ کنیں۔ منافقینانی سردار عبداللہ بن ابی گو، یا رسول اللہ، ہمدا جنگ کنیں، گلیاں بندیں، ما ہر وہدا جنگی مئے سر اتکا، ما مدینہ تہا بوتگیں، مارا پتہ بوتا، ما مدینہ چہ ڈن در اتکیں، مارا شکست بوتا۔ واجہ دلی خواہش ہم ہمیشہ کہ مدینہ تہا جنگ بہ بی، ڈن روگ مہ بی تاکہ ما محفوظ با۔ بلے صحابہ کرامانی اکثر آنی خواہش ہمیشہ ڈنا چہ جنگ بہ بی۔ واجہ ناکو امیر حمزہ گو، یا رسول اللہ، من اللہ قسم کہ اللہ ترا حق و حقیں اور سچائیں نبی بنائیں تا، تئی سرا اللہ کتاب دیم داتا، جب تک کہ مدینہ چہ ڈن جنگ نبی من نان نہ وری۔ پرچہ کہ کافر مارا گوشے بزدلاں لوگانی توکا چیراں، مارا ای نام نہ وش لگی۔ اللہ۔ دگہ یک صحابی گو، یا رسول اللہ، منی شوق ہے کہ من جنتا سر بہ بی، مارا بل کہ مارا مدینہ چہ ڈن جنگ بہ بی۔ صحابہ کرام اصرار کنگا تاں، گڑا اللہ نبی شت لوگا، نوی وت ما وت گپا لگتا۔ ما واجہ را مشورہ بداتیں، بلے ما یعنی بار بار اصرار ما کتیں، واجہ مدینہ چہ ڈن جنگ بی۔ مستر واجہ ہمارا واجہ لوٹی ہما وڑ بکتیں۔ نو وہدے کہ واجہ جنگی زرا گورا کتاں، ڈنا در اتک۔ نو صحابہ گو، یا رسول اللہ، مستر وتے ہما ڈول تو گوشے۔ واجہ گو، نا۔ نو مدینہ چہ ڈن جنگ بی، ہچ نبی واسطہ جائز نہیں۔ وہدے کہ ہتھیار چست کنت، جب تک جنگ نہ کن، ہتھیاراں ایر کت نہ کن۔ واجہ گو، برنے مدینہ چہ ڈن احد نیمگا رونے۔ کافراں آ جاگہ پیسر قبضہ کتگا۔ نو واجہ احد قریبا سر بوگا پیسر ہمیں منافقینانی سردار عبداللہ بن ابی گوشت، اے محمد، تو مے گپ نہ زرت، مدینہ چہ تو گو ڈن جنگ کنے، تو لہذا ما تئی ہمراہ نبی، اے جنگی نہیں، جہادی نہیں، ما وتر ہلاکت توکا دور ندی۔ اے بدبخت ءَ 300 مردم گونا وتی ہمراہ زرتاں واپس گوشو۔ اے ہمے بدبخت کہ اما عائشہ را زنا ءِ الزام جا۔ اے ہمے بدبخت کہ اللہ گو پاک پیغمبر شی قبر سرا موش شی مغفرت دعا مکن۔ تو اے شتاں 700 مردم صحابہ کرامانی پشت کپت۔ پرچہ کہ ساری 1000 تاں، 300 مردم اے شت، 700 مردم پشت کپت۔ ہاں؟ دیم پہ واجہ روگا جہاد نیمگا۔ واجہ ہمدا جماعت چارے اچی کہ معذور گوں، گونڈو گوں، تاکہ آنا بکشی۔ آنا بکشی۔ یا گونڈوی گونا گوں سمرا، واجہ گو تو میا گوں۔ سمرا شودی پتے کرا، ابا، اللہ رسولا نافع را زرتا گوں گونڈوی جنگے توکا، منا را واپسی کتا، اگر نہ منا نافع بند می بیڑنی، من نافع اود دور دئی۔ پتا گوشی، یا رسول اللہ، تو منی چکا را واپس کتا، گوشتا گونڈوی، نافع ہم کسانی تو آئی را زرتا، منی چک گوشی مارا بند میڑین منگا ایتی طاقتوروں۔ واجہ گڑا بند میں میڑے، اے بند میڑے تا سمرا کے نافع آنگ دور دا۔ اللہ، صحابانی جذبہ بچا، جہادا مٹائی بر نبی، جان قربان کنگی۔ مرچی من تو سے روچ دراگا تیار نہیں۔ مرچی من تو جماعت نماز آگا مسجد تیار نہیں، شرمے بری۔ سلامتی۔ آ گونڈوانی جذبہ بچار۔ عمرو بن جموح پادا چی لنگی۔ یہ چار مردیں چوکاں۔ ہر وقت جنگانی توکا جہادا گوننگ و اللہ نبی ہمراہ۔ ہاں؟ ایشی گو ما رویں جنگا، چوکاں گو ابا تو میا گو۔ تو پادا چی لنگے، تکلیفے، تو میا گو۔ ما گون انگو بس ایں۔ پتا گو شما جنتا بروے، ما ہمدا بنندی، اے گوں ما نبی۔ ہاں؟ جنی آدم شیگان جاوی تو لنگے پادا نو جنگ کو دکنے۔ لوگا چی درات دعا کو، اللہم لا تردنی الی اہلی۔ اے اللہ منا واپس لوگا میار۔ وتی راہ کو شہید بکا۔ آتک اللہ نبی کرا، یا رسول اللہ، منی چوک منا گوشگا تو مرو گوں جہادا لنگے تکلیفے، واجہ گو تو معذورے، تو میا گو۔ شین نہ یا رسول اللہ، کہ منی چوک جنتا برو، ما ہمدا پش بگپی۔ منی شوق ہے کہ من وتی لنگے پادا جنتا داخل ببی۔ واجہ گو شریں بیا گو۔ لنگا معذوراں بلے پدا ہم قربانی دیگا۔ مرچی ما سلامتی ما مسجدا نیائیں نماز وانگی واسطہ۔ ما سلامتی ما اللہ راہ دراگا تیار نہیں۔ افسوس ہے ابدی۔ مرچی مسلمان کم گور بکن۔ ہمیں عمر بن جموح جنگ کنان، جنگ کنان۔ گوشگے من اللہ قسم ما جنت حقداروں۔ تاکہ شہید بو۔ لنگے پادا گوں شہید بو، چوکی ہم شہید بو۔ ہاں، منی واجہ دوست برات۔ جنگ شروع بوت۔ جنگ شروع بوت۔ واجہ 50 مردم مقرر کو، شما ای درہ سرا ببے، مارا فتح بی شر یا شکست بی شر، شما بلے ای جاگہ بس یلہ مکنے۔ جب تک کہ من شمارا نگوشی، شما ایر میائے۔ آنی امیر را ذمہ داری داتے، آئی گو ٹھیک ہے۔ تو جنگ شروع بوت۔ آپ ہما نیمگا کہ آگے کترا واجہ ہمودا مقرر کتا، شما ہمودا ببے۔ تو واجہ جنگ انت۔ ہمدا کہ کمو کہ پیسر عبداللہ بن جاش، سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ گو، عبداللہ بیا من تو دعا کن، ایٹی میں دعا قبول بی۔ بیا، کون ہے یہ دعا کنگا؟ سعد ءَ دعا کو، یا اللہ، منی مقابلہ چی پہلوانے کافری بیار، منی اور آئی جنگ بی بی، آخر کر آئی را من بجنی اور آئی مال غنیمت حاصل بکن۔ آئی گو آمین۔ عبداللہ گو، یا اللہ، منی مقابلہ چی کافری بیار پہلوانے، منی اور آئی جنگ بی بی، آخر کار منا شہید بکن، منی گوشاں ببری، پونزاں ببری، قیامت روچ تو منا جست کنے، عبداللہ، تئی چم کجیں، تئی گوش کجاں، تئی پونز کجیں؟ گوشی، یا اللہ، تئی راہ برگ بوتگا۔ اشیں جذبہ بچار۔ آنی دھیان ہر وھدا آخرت نیمگا بوتا۔ اے اللہ، اگر تو منا قیامت ءِ روچ جست کنے، عبداللہ، تئی گوش کجیں؟ تئی گوش پرچا برگ بوتا؟ تئی پونز پرچا برگ بوتا؟ گوشی، اللہ، تئی دین ءِ خاطر، تئی دین ءِ خاطر۔ اے آنی جذبہ بوتگا منی واجہ دوست و براتاں۔ اے صحابہ کرام منی قربانی بوتا منی واجہ دوست و براتاں۔ دوئینانی دعا قبول بو۔ ہمے پیم عبداللہ شہید بیت۔ ہمے رنگ شہید بیت۔ ہمے وڑ کافر آزانی برا۔ ہاں۔ تو منی واجہ دوست و براتاں، کافرانی چیزی مردم جنگ بوت۔ جا مسلمانانی پلہ باری صحابہ کرامانی، ہاں۔ جنگ تو جاری منی واجہ دوست و براتاں۔ ہمدا حنظلہ رضی اللہ تعالی عنہ نوک نکاح کتگا، غسل ءَ تیاری کتگا، اے گوشا آتک آواز، حی علی الجہاد، ہاں؟ پاکیں پیغمبر میدان ءَ، صحابہ کرام میدان ءَ، چارتی من غسل بکنی دیر بی، غسل بکنی یا کہ انا من ناپاکوں، چارتی غسل بکنی دیر بی، برے اودا واجہ چی حال بی؟ ہاں، زمارا زورت، جنینا کجا روگا ئے؟ دیم پہ جہاد روگا، شہید بوگا روگا۔ منی تئی ملاقات قیامت روچا بی۔ جنی آدم را گوشی، جنی آدم گو، ما ہم وابی دیستا، ما زانتا تو شہید بے۔ حنظلہ جنگ کنان، جنگ کنان، جنگ کنان، آخر کار شہید بو۔ اللہ نبی فرمائن، من گندگا ہوں، اللہ فرشتہ حنظلہ را چاندی برتنانی توکا غسل دیگا۔ وجہ چی؟ معلوم کنگ بو کہ لوگا معلوم کنگ بو کہ یا رسول اللہ، غسلی نہ کتا درتکا، ہمیں وجہ چی؟ ہمیں صحابی لقب غسیل الملائکہ کہ فرشتان غسل داتا۔ صحابہ کرام گوشا، ما شتیں اے نزدیک چاری، واقعی سرا چی آپ پٹگا ایں۔ اے سرا چی آپ پٹگا ایں منی واجہ دوست و براتاں۔ اے سرا چی آپ پٹگا۔ اے صحابہ کرامانی قربانی منی واجہ دوست و براتاں۔ امیر حمزہ واجہ ناکوئی خوب جنگ کنگا ایں۔ ہندا نامی جنینیا گوشتگا وشی تو دگہ ہچ مکن جنگے تو کہ تو امیر حمزہ اگر جا تو آزاد غلامی چی۔ وحشی گوشی، ما چارے منا دگہ جنگ منگا کار نہیں۔ ما موقع چارگا کہ امیر حمزہ بس ما ڈیک بوری، بس آئی را ما قتل بکنی، بس قصہ ختم، ما آزاد بی غلامی چی۔ امیر حمزہ جنگ کنانا ای چیر بو، یک ڈپگی پشتا۔ تو چارتے امیر حمزہ دیما نیمگائیں۔ ہاں؟ تو یہ پشت گائے جت نیزائی، ناپگے نزدیک لگے، امیر حمزہ کپت، کپگا چہ بعد من واجہ صورتاں شہید بو۔ تو ہمیں ہندا نامی جنین امیر حمزہ آزا برتاں، سینارا تلکو جگرانا جات۔ ہمیں صحابہ کرام شہید بوتگ ات، اشانی آزا برگ بوتاں، سادیا مان کتاں، گورے کتاں، گوشتی منی آرا۔ ای ڈول منی واجہ دوست براتا، اللہ دین خاطر صحابہ کرام ور قربانی داتا۔ آنی خون رتکا، آنی مال رتکا، آن وتی وطن قربان کتا۔ قیامت روچ بھی منی واجہ دوست براتا، من تو نہ اللہ دین خاطر قربانی نہ دیگا، جانا ہم خرچ نہ کنے، مالا ہم خرچ کرنے تیار نہیں، وقت خرچ کرنے تیار نہیں۔ گڑا صحابہ کرام آنی دست بھی منی تئی گریبان بھی۔ اے گپ پر یاد بکن کہ مرچی ہمیشانی برکتا من و ترا دین رستا۔ درمیان صحابہ بکش دین ختم بھی گڑا۔ کافراں شکست وا تچگا لگتا۔ کافرانی مردم جنگ بوتا، شکست وا تچگا لگتا۔ تچگا لگتا۔ ہمیں مردم کہ درائے سرا واجہ مقرر کتگتا 50 مردم۔ آ چارے واو کافر تتکا۔ صحابہ کرام مال غنیمت حاصل کنگا۔ تو ایشاں گو کہ بیا ایر کپن جلا۔ امیر گو نا۔ اللہ نبی چی فرمائتا؟ ایر نیائے، واجہ گوشتا مارا فتح بھی یا شکست بھی ایر نیائے۔ آ گو انا نو آ تتکگا شتگا۔ تو چیزی مردم ایرا دم مردم ہمدا پشت کپت گو امیرا گو۔ خالد بن ولید ای ٹیما مسلمان نیا۔ اشتے چارے او آ درا کالیم۔ درا جلاں۔ اے پشت نیمگا آتک و مچانی پشتا چیر بوان، چیر بوان و آتک و برزا حملہ کو، ای دہیں صحابہ کرام شہید بوتا۔ آ جلا آتا، ای برزا آتا۔ یا پادگی کافر حملہ کو مسلمانانی سرا۔ نو گڑا بزاں کہ بلائیں زبردست جنگ بوت۔ نو یکے دومی جنوکا اچیں عالم یاد مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ ہم شہید بوت۔ ہاں، شہید بوت۔ افواہ ہمدا پھیلت کہ بیا کہ واجہ محمد رسول اللہ شہید بوتا۔ نو صحابہ کرامانی ہوش اڑتا۔ چیزے گو واجہ شہید بوتا، گڑا ما ہم شہید بی۔ چیزے گو وہدے واجہ شہید بوتا، نو جنگا فائدہ نہیں۔ چیزے نشتا وتی جاگہ نو حیران بوتا، بلائیں آزمائش و امتحانی ات۔ کافر اور ای نیمگا حملہ کنگا۔ نو اچو جنوکا ای مردم، صحابہ کرام چیزی اچی مردم بوتگا، آنی وتی جند ساتھی جنوکا تا سمجھتا کہ بلکہ آنی ہمراہ ہیں۔ اچو کہ جنگا۔ تو ای ہمی آیات کہ من قرآن وانتا، وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم۔ اللہ فرمانی، محمد من اللہ رسول ہے۔ اگر آ وفات بی بی یا کہ شہید کنگ بی بی، آیا شما دینا را یلہ دیے؟ شما اگر دینا را یلہ دیے گو نقصان شما وتی جندے گی۔ اگر شما شکر کنو کو اللہ پاک جزا بدلہ دنتی۔ ای آیات ہمدا نازل بوتا۔ نو افواہ پھیلے کہ واجہ شہید بوتا۔ نو خوب جنگی منی واجہ سبحان، یک بدبختی ہستا قیمہ نامی مردے۔ آئی زورے گوما واجہ سر حملہ کت۔ واجہ را سنگی ہم جتے۔ واجہ ہمیں جنگی کلا واجہ، ہمیں جنگی کلا سیک واجہ دا پیشانی مبارک تا شتا۔ واجہ دنتان مبارک ہم شہید بوت۔ اور واجہ پشت کا ایک کپ کھنڈی توکا۔ واجہ پیشانی چی ہم خون درا گئے، زبان مبارکہ چی ہم خون درا گئے، واجہ کھنڈے توکا خوب نو جنگ۔ تو منی واجہ دوست و براتاں، تو حضرت علی چارے واجہ گندگ نہ بوگئے، حضرت علی چارے واجہ جنگے توکا نہ تچی۔ مئے غلطیانی وجہ چی، پمیشکا کہ بلکہ اللہ پاک وتی نبی ءَ را واپس زرتا، تو وتی کرا لوٹارینتا۔ حضرت علی جنگ کنا، جنگ کنا رندا نزوری کپت واجہ۔ واجہ دی کہ علی بہادری گو جنگ، گوشی علی تو منی ہے من تئی ہوں۔ جبرائیل آت گوشی پاک پیغمبر علی منی تئی مش میں دوئی نہ نیمگا۔ واجہ پر تلا بجا۔ وھدے واجہ لوٹتے تلا چرے، واجہ گارا چہ کنڈا چہ کشیں، واجہ سرینا را گتے، یکے دستا را گے۔ ہاں، واجہ فرمائے، ہرکا دنیا ءِ توکا جنتی ءَ چارگ لوٹی، گڑا تلا را بچاری۔ وھدے کہ لوٹے واجہ کوہ سرا لکپینا، ہاں، تلا نشت، واجہ وتی پاد تلائے کوپگ سرا ایر کتا، واجہ برزا لکپ۔ ہاں، واجہ گو ہرکا جنتی ءَ چارگ لوٹی، تلا را بچاری۔ واجہ فرمائے، سعد، بجن تیراں کافرانا، اللہ و اللہ رسول دژمنا، منی مات و پت سرا قربان بباتا۔ تو سعد رضی اللہ تعالی عنہ، صحابہ کرام وتا دیما داشتا کافران تیرے نیمگا تاکہ تیر مارا بلگن، واجہ را ہچ مہ بیتی۔ خوب جنگا، آخر کار منی واجہ دوست براتاں، اے پرچہ فتح جنگ بو، کم کہ تبدیل بو، جنگ رخ پرچہ تبدیل بو، اے وجہ تبدیل بو۔ واجہ گوشت کہ شما اے درا یلہ مدیے۔ آ چونکو بی یہ غلطی بو، آنگے درا را یلہ دا، تو چون بو نقصان و تکلیف ات۔ اے منی و تئی واسطہ سبق انت تا قیامت تا۔ ہر مردم کہ واجہ طریقہ را یلہ بدا، آ تکلیف توکا رو، آ نقصان توکا رو۔ اے منی و تئی واسطہ سبق انت۔ ہر کس واجہ محمد رسول اللہ سنتاں یلہ بدا، ابھی پرواہ نہ بی، اے بوت نہ کا، ہاں، آ نقصان توکا رو، آ بے سکون بیتی، آئی آ بے حیثیت بیتی، اور آئی را قیمت ہم نہ بی۔ ہر کس لوٹی کہ میں عزت والا جوڑ بہ بی، میں کامیاب ہم بہ بی، میں اللہ کرا من یک مرتبہ بہ بی، اور میں دنیا و آخرت کامیاب بہ بی، گڑا واجہ محمد رسول اللہ سنتاں پا مضبوطی گوں بگر بدار۔ گڑا کامیاب بے۔ واجہ طریقہ بزور گڑا کامیاب بے۔ منی واجہ دوست براتاں، اسکولیں توکا یک نمبرے کم و بیش بی مردم فیل و پاس بوت کاں۔ 4 گھنٹہ دو ٹیم لیب کاں، یک رنے کم و بیشی بی، یک ٹیمی ہار وا۔ تئی حالا گڑا واجہ محمد رسول سنت میں زندگی درکا، ما ہار نہ ورے، ناکام نہ بی۔ موبائل ءِ یک نمبرے پشت و دیم بہ بی تو آ مردم ءَ کال کنگ ءَ اود ءَ تئی مقصد حاصل نہ بی۔ گڑا تو چی گوشے واجہ ما سنتاں ذبح کنیں، ما وتی مقصد ءَ سر بیں؟ اے بوت نہ کن منی واجہ دوست و برات۔ اے بوت نہ کن۔ ATM card ہمے مشین ءَ بجن، دی کوڈے بجن، تا زر نہ داں۔ پرچا کہ تئی نمبر غلط آ۔ تو وھدے کہ واجہ طریقہ را یلہ بدی، اللہ ءِ حکماں بپروشے، تئی نمبر، تئی راہ غلط ایں، تو تئی منزل ءَ سر بوت نہ کنے۔ تو ابو سفیان ءَ اعلان کت، تو واجہ گو جواب مہ دیے۔ ابو سفیان گو شمے توکا محمد زندگی، واجہ جواب مہ دیے۔ ابو بکر زندگی، واجہ جواب مہ دیے۔ عمر زندگی۔ ابو سفیان گو منی حال ءَ درائی جنگ توکا جنگ بوتگاں۔ عمر گو او بدبخت، ما تئی سرے درد ءِ واسطہ انگا پشت کپتگیں، ما جنگ نہ بوتگیں، ما تننگا انگا زندگیں۔ شی من ترا سوگند دیں، بگوش کہ محمد زندگیں؟ شی ہاں واجہ، انو تئی آواز ہم اشکنگ۔ ابو سفیان گو بیر برابر بوتاں، وھدے کہ چونکہ غزوہ بدر ءَ شما مارا جت، ادا ما وتی بیرانا گپتا، نو حساب برابریں۔ عمر گو نہ، پرچہ حساب برابریں؟ شما جنگ بے، شما جہنم ءَ روے، ما وھدے کہ جنگ بے، ما جنت ءَ روے، ما شہیدیں۔ تو گوشے برابریں؟ اے بوت نہ کن منی واجہ دوست و براتاں، مسلمان کافر برابر بوت نہ کن۔ سردی و گرمی ہم برابر بوت نہ کن، شپ و روچ ہم برابر بوت نہ کن۔ مسلمان سرا حالات کے، پریشانی کے، تکلیفی کے، تی آئی گناہ معاف، آئی اللہ جنت داخل کنت۔ وھدے کافر کہ وتی کفر توکا میری تو آ ناکامی منی واجہ دوست و براتاں۔ تو ہمیں پیما کہ کسی اللہ راہ شہید بی، اللہ ءِ راہ کہ جنگ بیتی، آ ناکام نہ، آ کامیاب ایں۔ آئی واسطہ اللہ پاک ءَ مہمان خانہ جنتی بنائینتا تیار کتا۔ تو گڑا ابو سفیان ءَ گوشت کہ دیمے سالا پدا مئے شمے گنا جنگ بیتی، واجہ گو انشاءاللہ دیمے سالا جنگ بیتی، یعنی کہ گڑا ادا چہ کافر روگا لگتا، نو واجہ یعنی کہ بی بی فاطمہ ات، حضرت علی رضی اللہ تعالی عنہ، بی بی فاطمہ وتی پہ ابا جان چہرہ مبارک دیما شوشت، واجہ دیم مبارک شوشت، چری اون بند نہ بوگائیں، تاگردی روک دے، تو ہمیں کہ پرانا زرتے واجہ پیشانی مبارک جتیت، آ اون یعنی کہ واجہ بند بود، واجہ ہمدا نماز وانت نندکائی، تو واجہ نماز وانگ چہ بعد واجہ گو کہ باریں ہمیں کہ شہید بوتگا، اشانی حالاں بگرے، اشاناں بچارے۔ تو ای چارگ بوتا کہ امیر حمزہ ای وڑ کنگ بوتا، سینہ چاک کنگ بوتا، ای جگر وغیرہ کشگ بوتگا۔ واجہ پریشان بو، واجہ سوگند وا من اللہ قسمیں، اگر مارا کافریں سر غلبہ بو، ما اشانی 70 مردم چو جنیں۔ ڈائریکٹ اللہ وحی یا جبرائیل ات، پاک پیغمبر اللہ فرمائنگئے، اگر تو بیر گرے گڑا یکی، آئی جاگہ یکی جت کت کنے، اگر صبر کنے تئی واسطہ صبر بہتریں۔ واجہ گو من صبر کنی، واجہ وتی قسم کپارہ دا۔ معلوم بی ما تو قسمی واغ، قسم پروشی کپارہ استے۔ پچہ نبی کدی اللہ حکم چیر نہ دا۔ حالانکہ واجہ بابت آئی اتکگا بلے واجہ اللہ حکم چیر نہ دا، ای گپ پر واضح کو۔ تو ہمیں پیما تو دگی صحابہ کرام ہم شہید بوتگتا۔ نو امیر حمزہ گوارات، کفن گونتی وتی برات واسطہ۔ واجہ چر امیر حمزہ کشا دی یک صحابی ہم شہید بوتا، آئی ہم ہمیں حالیں۔ تو واجہ چارے گوارا دو چادر گوں۔ واجہ کو قرعہ اندازی کنے، ہما مستر بی گڑا ہمائی رے دیگ بی بی۔ واجہ انصاف را بچار۔ حالانکہ آرگ بوتا امیر حمزہ واسطہ، واجہ ناکوے واسطہ، بلے واجہ چرے آ ہم اللہ راہ شہید بوتا، چو مبی آئی سر زیادتی بی بی۔ حالانکہ زیادتی نے، گوارا آورتا براتے گی، بلے قرعہ اندازی بو مستریں چادر آ صحابی یکا شو۔ کستریں امیر حمزہ یکا ات۔ واجہ فرمائے امیر حمزہ دل بندہ ناپگا تک چیر بدیے، پادانا درچ کی تاک بدیے۔ یمی ہستی بوتگا منی واجہ دوست براتا، ظاہرا من تو گندے چورا چورا بوتگا، بلکہ ناکام نا۔ اللہ فرمانی کسی منی راہ شہید بوتا، ایرا مردگ مگوا زندگی۔ من تو بیچارہ ہمیں گدارا برو درزی دیے، درزی ٹکر ٹکر کا رندا جوڑی گد تیار بی۔ ہمیں دارا را برو تو ہمیں کیا بدے ادارا، ہمیں کہ دارا ٹکر ٹکر کا رندا الماری کرسی دروازگ تیار بی، بغیر ٹکر ٹکرا دروازگ الماری تیار بوت نہ کا۔ تو ہمیں پیما وعدے کہ اللہ خاطرا تو تک ٹکر نہ بے، گڑا اسلام جھنڈا بلند نہ بی۔ تو ٹکر بے نو تو کامیاب ہے۔ اللہ خاطرا تی مال لگی تو نو کامیاب ہے۔ اللہ دین خاطرا تی ہون رچی نو تو کامیاب ہے۔ اگر اللہ کے دین خاطرا تی مال ہم ملگی، جوانی ہم ملگی، وقت ہم ملگی، خون ہم مرچی، تو لوٹے ما کامیاب بی، اللہ منا چی راضی بی، بوت نہ کا۔ اے بوت نہ کن۔ تو منی واجہ دوست براتا، تو ہمیں پیما امیر حمزہ رضی اللہ عنہ دفن کنگ بوت۔ باقی صحابہ کرام واجہ فرمائیں، ہر کسا قرآن زیادہ یادیں، گڑا آئی را دیما، یعنی کہ یکیں قبر جنگ بوتا، دو دو مردم، سے سے مردم یکیں قبر توکا ایر کنگ بوتا۔ واجہ فرمائیں، ہما مردم اگہ قرآن زیادہ یادیں، گڑا آئی را دیما بکنے، باقی آئی پشتا بکنے، ہمیں پیما یعنی کہ دفن کنگ ببا۔ واجہ ہمیں طریقہ یعنی کہ صحابہ کرام دفن کو۔ تو عمرو بن جموح لوگی ات، یا رسول اللہ، من وتی مردے چکے براتے لاش اشترا لڈتا، ما لوٹین کہ مدینہ برین جنت البقیع دفن کنی، اشتر نرو نندی، وہدے کہ ما دیم پہ احد نیمگا برگی لوٹی، اشتر تچگا لگی۔ واجہ فرمائن گڑا عمرو بن جموح لوگا چی درت کچی گوشتگی۔ چی دعائے کت، اللہم لا تردنی الی اہلی، اے اللہ منا واپس لوگا میار۔ واجہ فرمائے گڑا واپس لوگا نہ رو، ہمدا دفن کنگ ببا۔ 70 صحابہ کرام احد دامن دفنا، تننگہ تک دفنا، کسی عمرہ شتا، حجا شتا، یا احد دامن دیستا، ہمودا صحابہ کرام من واجہ دوست براتن دفنا۔ چی وجہ؟ اللہ دین خاطر من واجہ دوست براتا جان، مال، وقت درا قربان کتا۔ تو مدینہ توکا ہمیں افواہ چلتگا کہ واجہ شہید بوتا۔ مدینہ مردمان بے قرار یا جنی آدمی تچان پیداکیں، بے قرار، بے چینی۔ صحابہ کرام نو واپس مدینہ پیداکا۔ گوشی حالاں بدے اللہ رسول چونے کہ ما اشکتا، گوشی واجہ وفات بوتا، جنگ توکا جنگ بوتا۔ صحابہ گو اناں تئی پت اور تئی لوگ واجہ، تئی چوک یعنی کہ تئی برات، تئی لوگ واجہ، تئی مرد یعنی کہ ای جنگ بوتا جنگ توکا۔ گوشی بلے بگو واجہ چونے؟ گوشی واجہ سلامت۔ گوشی کجی؟ گوشی پشتا پیداکیں۔ ات واجہ ای دیو چمانا سردے، گوشی پتے غم غمی نہیں، چک و برات جدائی غم غمی نہیں، جب تک واجہ سلامتی آن پروانی۔ ہچو صحابہ کرام جنین و مردن اللہ رسول محبت بوتا۔ منی تئی واسطہ سبق ہیں۔ ہمیں بے من تو صحابہ کرام منی ڈولا اللہ رسول گما محبت کنے، اللہ گما محبت کنے، واجہ گما عشق و محبت کنے، واجہ سنتانا زوری، تا قیامت تک من تو منی واجہ سورت نہ پشت کپی، من تی نام زندگ بی۔ اے واقعہ آل عمران سورتی کننت، قرآن توکا اے غزوہ احد واقعہ موجود ہے۔ ہمیں صحابہ کرام غلطی بوت، اے ہم اللہ فرمائے شما غلطی کتا، من شمارا معاف کتا۔ تو لہذا ہمیں پیما کہ وقت کہ اللہ معاف کتا، من و تو زبان درازی ہم صحابہ کرام بابت کت نہ کنے کہ واجہ آنا حکم پروشتا۔ تو منی واجہ دوست براتا، شوال ماہ یعنی کہ غزوہ احد واقعہ پیش ات، تو دیما گیشتر اچی ہستا، اودا مدینہ توکا جہاد بوتا، لہذا درستی واقعات وانگ نہ با۔ اللہ زندگی دا انشاءاللہ تعالی ما کوشش کنیں کہ دیمے جمعہ فتح مکہ واقعہ بوانی کہ اللہ رسول را مکہ را فتح کت، پدا واجہ وفاتی یعنی واقعہ بوانی تو سیرت موضوع را ختم بکنی۔ ہرچی من گوش شما گوش داشت، اللہ پاک منا اور شما را عمل توفیق بدا۔ منی واجہ دوست و براتاں، اے کہ مسجد چندہ ایں، شما دیست الحمدللہ اے کار الحمدللہ ما کتا، تقریباً 5 لکھ کے کار بوتا الحمدللہ۔ تو مسلمانانی تاوان برکت الحمدللہ اے کار بوتا، ہر کس وتی حصہ مان کتا، آئی واسطہ اجر و ثواب ایں۔ تو منی واجہ دوست و براتاں، دین اے کار کسی واسطہ نہ اوشتی۔ ہر کس وتی حصہ مان کن، فائدہ وتی گیش چہ گیش مان کن، فائدہ زندگی۔ کسی مان نہ کن کہ من نہ کنی، بلکہ منی واجہ کار اوشتی، اے بوت نہ کن۔ وھدے کہ صحابہ کہ انصار مہاجرین درمیان جنگ بونا، منافقین انگو انصار والا شما مہاجرین جاگہ دتا، لوگ جاگہ دتا، اشان وتی ورگ مدیے، خرچہ مدیے، انو پریشان بنتے۔ قرآن ات، وللہ خزائن السماوات والارض۔ پاکی پیغمبر منافقان بگو زمین و آسمان خزانہ اللہ دستا ہے۔ تو لہذا منی واجہ دوست براتاں، کسی مکہ ہم یہ اللہ دین کار بی۔ تو لہذا ہر کس وتی حصہ مان کئی وت فائدہ ہے۔ تو الحمدللہ انو تقریباً 1,20,000 کلدار یعنی کہ مارا پھر 52,000 یعنی کہ دروازہ وغیرہ، گارڈن مارڈن ما زرتن بقایا زر ہستے۔ اور باقی دیگه 60,000 کلدار ما یک مردمے کرا بدل زرتگا تو ما چارے کار موشتی، الحمدللہ کار مکمل بو۔ تو لہذا 1,20,000 مارا پھر، اور ویرنگ ہم کار پش کپتا، لہذا ہر